علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں کہ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ کیا تھئے۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ شام کوں لگ بھگ 4:30 وڄے شدید بارش ہوئی ہے، شدید ژالہ باری، جیکوں آہدن نیناواں، اولے، اتنا اولے پئن جو لوکاں نے سوشل میڈیا تے اے تبصرے کیتن جو شہر اقتدار دے وچ اولے نہیں، گولے پئے وسدن۔ جی ہا سئیں، اسلام آباد دے مختلف سیکٹر دے وچ، خاص طور تے اسلام آباد دا F sector, F-6، F-7، F-5، تے ول ای سیکٹر، ول جی سیکٹر، انہاں علاقیاں دے وچ شدید بارش دے نال نال اتنا ژالہ باری تھئی ہے کہ ہر پاسے سفیدی وچھ ڳئی۔ ایویں لڳدا جیویں برف کھڑی ڈھاندی ہووے۔ شدید ترین، ایویں سمجھو 10-15 منٹ دی ژالہ باری تھئی ہوسی۔ اوندے بعد اتنا نقصان تھئے لوکیں دا، لوکیں دے گݙیاں دا سکریناں، ونڈ سکریناں ترٹ ڳئن، خاص طور تے فرنٹ، جیڑھے سیکرٹریٹ وچ، میریٹ ہوٹل اسلام آباد دے سامݨے F-5 وچ، ول F-6 دے وچ، تے نال نال ای سیکٹر دے وچ وی اتنا نقصان تھئے۔ فرنٹ سکریناں ترٹن گݙیں دیاں، بیک سکریناں ترٹن گݙیں دیاں، تے نال نال اشارے ترٹن، ہیڈ لائٹس ترٹ ڳئن، گݙیاں کوں ایویں سمجھو ڈینٹ پئے ڳئن، اتنا زیادہ ڈینٹ پئے ڳئن جیندی حد کوئی نہیں۔ کتنا نقصان تھئے، کتنے گݙیاں دا نقصان تھئے، ایندا تخمینہ تاں ظاہر ہے سینکڑاں گݙیاں، آکھ سڳدے ہیں کہ سینکڑاں گݙیاں دا نقصان تھئے اسلام آباد دے وچ، خاص طور تے جیڑھیاں نویں ماڈل دیاں گݙیاں ہن۔ اے وی حیران کن ڳالھ ہے کہ نویں ماڈل دیاں جیڑھیاں گݙیاں ہن نا، او ویژول جیڑھے نظر آئن مختلف ٹی وی سکرینیں تے وی، سوشل میڈیا تے وی، تے نویں ماڈل دے جیڑھیاں گݙیاں ہن، انہاں دے شیشے ترٹن۔ حیران کن طور تے جیڑھیاں پراݨیاں گݙیاں ہن، انہاں دے شاید شیشے مضبوط ہوسن۔ تے اے جیڑھا اولے the size آ، ایویں جو گولف دی بال نہیں ہوندی، ایں بال the size دا اولا ہا مختلف جائیں دے اتے جیڑھا پوندا رہ ڳئے۔ اسلام آباد دے جیڑھے مختلف سیکٹرز دے وچ ڈھابے بݨے ہوئے ہن، مزدور تے عام عوام جتھاں ونڄ کے چاہ پیندی ہے، روٹی کھاندی ہے، انہاں ڈھابیاں تے سولر پینل ترٹ ڳئے ہن۔ انہاں ڈھابے دیاں جیڑھیاں چھتاں ہن، ٹین دیاں یا ول آکھو فائبر دیاں چھتاں لائی پئے رہندن لوگ اتھاں۔ عام ایویں سمجھو جھڑ مینہ کنے بچݨ سانگے او چھتاں ترٹ ڳئن۔ تے نال نال خاص طور تے جیڑھے سولر پینل مختلف لوکاں نے اڄ کل اپݨے چھتاں تے لائے ہوئے ہن، انہاں سولر پینلز دا وی نقصان تھئے۔ ایویں آکھو کروڑیں روپے دا نقصان تھی ڳیا ہوسی اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ جیڑھا اڄ نقصان تھئے۔ فیصل مسجد دے جیڑھے شیشے ہن، او وی محفوظ نہیں رہ ڳئے۔ اتنا شدت نال ژالہ باری تھئی ہے، فیصل مسجد دے شیشے وی ترٹن۔ بارش دا پاݨی تے اولے یا نیناواں جیڑھا ہے، فیصل مسجد دے اندر تئیں ڈھاندا رہ ڳئے۔ بعض ویژولز ایسے ہن کہ بندہ ݙیکھ کے پریشان تھی ڳیا۔ ہر پاسوں خوف تے افراتفری دا عالم ہا۔ کجھ لوکاں نے ایسے ویژولز وی شاید نشر کیتن یا پبلش کیتن سوشل میڈیا تے کہ لوگ جیڑھا ہے خدا دی پناہ پئے منگدے ہن۔ لوکاں نے دعائیں منگن اللہ پاک کنے کہ اللہ سئیاں ایں عذاب کوں ٹال۔ بہرحال، ہک شدید قسم دا اے اڄ طوفان ہا اسلام آباد دے وچ، اپݨی نوعیت دا ہک پہلا۔ ساکوں وی، میکوں وی اسلام آباد دے وچ 2005-6 توں راہندے پئے ہیں۔ 2006 توں گھن کے ہݨ تک ایں طرح دی خوفناک ژالہ باری اساں نہیں ݙٹھی اپݨی پوری، میں سمجھو، حیاتی دے وچ کوئی پچھلے 15، 20 ہک سال ساکوں تھی ڳئے، 20 سال تھیوݨ والے ہن، 20 سال دے وچ ایں طرح دی ژالہ باری اساں نہیں ݙٹھی، اتنا زیادہ نقصان یک مشت لوکاں دا تھیا ہووے۔ اسلام آباد دے وچ سیکٹر G-6 وچ ہم جیڑھے ویلے بارش آئی ہے تاں بارش نہیں آئی اتھاں، ڈائریکٹ جیڑھا ہے نیناواں ڈھاوݨ پئے ڳئے۔ اے ویژول وی سوشل میڈیا تے تساں ݙٹھے ہوسن۔ لائنز ہے کہ بارش نہیں تھئی، صرف برف ڈھٹھی ہے۔ اے صورتحال ہوئی ہے جی اسلام آباد دے وچ جیڑھی بارش دی ہے۔ مختلف جیڑھے شاہراہیں دے اُتے، خاص طور تے سیکٹر F-6 دے وچ، E-11 وغیرہ دے وچ سٹریٹ لائٹس ٹوٹن، جیڑھے ٹریفک سگنلز ہن انہاں دا نقصان تھئے، مختلف جہیں تے گݙیاں بند تھی ڳئن، پھس ڳئن۔ لوگ جیڑھا ہے مل کے گݙیاں کڈھیندے رہ ڳئن۔ لوگاں نے درختاں دے ہیٹھ اپݨیاں گݙیاں کھڑا کیتی رکھن، پلیں دے ہیٹھ رش رہ ڳئے۔ ایویں سمجھو 4:30 وڄے دے قریب اتنا کال کوٹ جیکوں آہدے ہیں نا سرائیکی دے وچ، ہک واری تاں کال کوٹ تھی ڳئے، بالکل اندھارا تھی ڳئے، اتنا تیز بارش تے شدید جیڑھا ہے طوفان ہا۔ ہالی وی مختلف روڈاں تے تساں پاݨی ݙیہدے پئے ہوسو موجود ہے۔ کافی دیر پہلے بارش تھئی ہے۔ اے ہا سی اڄ اسلام آباد دی صورتحال، جیڑھی تہاکوں ݙتی سے کہ اسلام آباد دے وچ کیا تھئے۔ اڄ راجدھانی دی کہاݨی دے وچ ایہو کجھ ہے کہ اسلام آباد دے وچ جیڑھا طوفان ہا، ژالہ باری دا، نیناویں دا، اولیاں دا، او ایویں سمجھو عبرت آکھوں، پریشانی آکھوں، خاص طور دے اُتے جیڑھی موسمیاتی تبدیلی ہے، اے موسمیاتی تبدیلی ہی ہے کہ اپریل دے مہینے دے وچ ایں طرح دا برفانی طوفان آ ونڄݨ۔ تے ایں توں پہلے حالی اسلام آباد دے وچ بدل وی نہ ہن آئے، سجھ جھاتیاں پیندا کھڑا، جیویں تہاکوں سویرے ݙسے۔ محکمہ موسمیات دی پیش گوئی تاں ہے کہ اسلام آباد دے وچ اڳلے ݙو ترے ݙینہہ دے وچ بارش تھیسی، لیکن تھنڈر سٹارم دی یا ایویں آکھو کہ ایں طرح دے طوفان دی جیڑھی پیش گوئی ہے، او کائنا ہے۔ تے ایں توں پہلے لنڈی کوتل دے وچوں اڄ خبر آئی ہے، جمرود لنڈی کوتل وچوں، کہ اتھاں وی مینہ نال جیڑھا ہے فلیش فلڈ ہے، جیندے وچ گݙیاں تردیاں ودیاں ہن، وچ گݙیاں لڑھ ڳئن۔ باقاعدہ جیڑھا پاک افغان روٹ ہے، او بند تھی ڳئے، ٹرک، مال بردار گݙیاں تے ٹرک پھسے رہ ڳئن۔ ایویں نئیں، نیویں آندے پہاڑی علاقے دے وچ، ایویں نئیں ہے اور شدید تیز نئیں، فلیش فلڈ جیڑھا ہے، او ہے اڄ آئے اتھاں۔ اوندے بعد کجھ دیر بعد اسلام آباد دے وچ ایویں ہلکی بارش دی اطلاع آئی، ول پتہ لڳے کہ نیناواں شروع تھی ڳئے اور خوفناک نیناواں۔ اوندے بعد جیڑھے منظر ٹی وی تے، سوشل میڈیا تے لوگاں نے شیئر کیتے، او حالی تک شیئر تھیندے پئن، حالی تک وی جیڑھا ہے کتنا نقصان تھئے، سرکاری گݙیاں دا کتنا نقصان تھئے، عام لوگاں دا کتنا نقصان تھئے، ایندے اعداد و شمار توں ظاہر ہے پتہ لڳسی، لیکن کروڑاں روپے دا نقصان اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ لوگاں دا تھئے۔ ایں آفت جیڑھی ہے، اے جیڑھا موسمیاتی تبدیلی دی وجہ کنے جیڑھا ہے طوفان آندے پئن، ظاہر ہے اس انسان جیڑھا ہے اوندا اپݨا کردار وی شامل ہے ایں طرح دی صورتحال دے وچ کہ انسان پیش بندی نہیں پیا کریندا، سوچیندا نہیں پیا کہ موسم جیڑھا ہے کتنے شدید ویندے تھیندن۔ سردی آندی ہے تے سردی شدید ہوندی ہے، گرمی آندی ہے تے گرمی اتنی شدید ہوندی ہے کہ اوندے نتائج جیڑھے تباہ کن ہوندن۔ اے صورتحال تھی ڳئی اڄ راجدھانی دے وچ۔ ایں توں علاوہ کیا آکھوں، اڄ دی راجدھانی دی کہاݨی ایہا ہی جیڑھی میں تہاݙے نال کیتی ہے سانجھی۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھنساں اجازت۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن، او تہاکوں بعد وچ ݙیسوں۔ اسلام آباد دے وچ سیاسی معاملات، اے روز تہاݙے نال میں سانجھا کریندا رہ وینداں۔ اڄ دی وݙی خبر ایہا ہے، جیڑھا اڄ نقصان تھئے لوکیں دا، کروڑاں روپے دا نقصان تھئے۔ ٻہوں سارے لوکیں کوں اللہ امان وی ݙتی ہے، ٻہوں سارے لوکیں دا نقصان نہیں وی تھیا، لیکن جنہیں لوکیں دا نقصان تھئے، او ہک افسوسناک ڳالھ ہے۔ مولا آمدݨ دی خیر رکھے تے ایں طرح دے شدید موسماں توں بچاوے۔ سارے وسیب وچ تاں کݨکاں وی پکیاں کھڑن، حالی تک لو وی تھیندے پئن، اللہ رحم کرے۔ تے ایہی دعا نال اڄ میں تہاݙے کولوں گھنساں اجازت۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میرے تساں چینل وی سبسکرائب کرو چا، تے میری ویڈیو کوں شیئر وی کرو، کمنٹ وی کر چھوڑو۔ تے اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی تساں ویڈیو کوں شیئر کر سڳدے ہو، کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو۔ ایکس یعنی ٹویٹر تے وی تساں میری اے ویڈیو شیئر کر سڳدے ہو، کمنٹ کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اڳلے ولاگ تک ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔